مرضیه جهته بلبست و سقط جنین صنفی شاید زب و دکتر محسن شهید صنفی ده زب و دکتر مبارک سیمور شهید صنفی ده زب و دکتر مبارک چهرو لحشر فوقر ده زب و دکتر الله اکبر زهرای مرضیه شهده مصیبت لعیم ممنویت در زهرا کنیش افو کسر کنید این کسر مصائب کن تن زده مصائب کن اگر دیمیمو بکر تن داره سری که بدل جیتا ساهران معرفت زهراء مرضیه شفیعه کبرا زهراء مرضیه پیغمبر شفیع بومت شد صاحبان معرفت چه غور زهراء مرضیه شفیع بابوت و پا سرور انبیاء زهراء مرضیه شفیع شوهر عشق و پا سرور اوسیاء زهرای مرضیه فیحته میگه ات حسنین دکا جوانان جنت سردار زهرا گروش اپو دکا تمام نسوان عالم سردار انت زهرا کو چهزا کو ظلم کن یا الله ظلم کن تاريخ نزلت البكاؤون خمسة دنيا لك مؤمن وكان غير ترك سرجمت أولك حضرت آدم انت جنت ندس بردس بابر تحساب مموش ممنون وكان كل شدان الصوت دولت حضرت نوح پیغمبر انطار دولت حضرت یعقوب انت یوسف ندز بردز دولت حضرت یوسف پیغمبر دوسر روایتی میاد دولت حضرت زهرای مرضیه ظفر انطار دولت امام زين العابدين زهراء مرضية قد زبت فتحت الدنيا فجانب جنة فقد بنت دوران بن تحساب امام موسى مدينة دولة امر ياسين من ذكيب أولا علي خدم يا علي زهرا موموس بشتانا ما يزندگي درهم زهرا لدي أتحلم مسلم يا يمل مسلم علي شاف الله زهرا يا خدم زهرا مدينة قمت كربلا نفرم كالدولة داراج بسر جمد قول زر يا محتسر جنة بنا دهنا مغفر مدفدي يا الله يا الله زهراء مجدية ذاكم من النحل الساري دشمن گل دو زمتر بده خرمای سازی اختب زفر زوگ مولا علیسی بقیع مکملت جگتمت تاریخ نزدد ایمه معصوم قبر چنلا امام جعفر نے امام باقی قبر چن جو پلتے کر لو زهراء منتم دکتا مکملت جگتم زهراء جعفرسی حسنین لاقل تینا جوحبی کردوا یمون کمری دوزن نبی یمون من دوزن
وانا مرمى القمرين علي غزب علي حب غزب زوزة يا الله يا الله شعرنا غزة من علي زوزة لا لا دوت يا الله يا الله جاسر علي جاب زهرة يخلق كمنا زهرة جاب زعبر دهان زاب شرطة من يبزور زهرة تحساب النجوم من علي كسر زهرة جامن تحساب زهرة كسر بمن علي يشوف بيدك كسر مصيبة يا زهراء يا زهراء مجنون يا زهراء مجنونين جريم دنقام نزل جريم دنقام نزل زينب لجسل يجري أمير المؤمنين لجسل يجري حسن لجسل يجري أمير المؤمنين بالشجاعة بحاربه بالشجاعة بحلبانه قا جنگ چینو قا مشکلات چینو قا تکلیف چینو قا حالت چینو کبھی بھی کسل مبیوت یہ صبر بس حمل نرے وعدے کی زہرہ یہ مصیبت بکن منا كسل مدخل صبري صبري عندي حالة خمسة يا الله يا الله يا الله أمير المؤمنين بالشجاعة بحلبانكم صبر تحمل بحلبانكم كبير الدنيا دي كان مصيبتنا تحصى كل آخر احتدام صحبتها كبيري كان مصيبتي تنم أمير المؤمنين مثل الطحانة صوف الله سيطة لكن زهراء مصيبت بك علي شحكم اشكل أمير المؤمنين مسجد الشخص حسنين شخص كسل وبابا يزيزي ويقتل الدنيا بكنفسه يا الله يا الله احساسكم مصائب زهراء مسجدة كنا مؤمنكم يعني شفاعتي حنين للمؤمنكم جميع أمير المؤمنين مصيبة يعني مثلا يقول أعمال بتشيني جانا مؤمنكم يعني زي نجد حريات ينقل يعني أعمال ينقل صحبا ينقل يعني حسنين بحريات ينقل يعني أحسي عرضون من هنا يا الله تحرير مرضية معاملين ساجي مهلا يتفرقوا دوسراته تحصاب مصيبتهم تكشف لنا يتفرقوا يا الله تحصاب مصيبتهم ساجي مصيبتهم قال الزبر ينجي مصيبته فعلا زبال مدى في مصيبته فعلا الله ده جرس دمي ده يحكو بيان الزوسة ونجعي زوسة سبحانه مصيبة يا الله ورد تلك العزل الذكية صاحبان معرفة يا يلا سنبن عموني تسبنا اگر چیک چھاس نارے کسر درلو اگر لحظة نارے لحظة درلو حيث لكم باني كسل بوصف ورد تلك العدل الذكية بالزهراء شعبه سهمة ننظر السماء جعل الزمن وجاوز
kada kabar tafi na zo kadarin kallon minufan na zo nan kalmar